Bonsoir tout le monde. Ravi encore une fois de vous rencontrer sur votre chaîne Mon Prof à distance. Alors, la chaîne aujourd'hui va vous présenter, Inch'Allah, un autre truc. Cette fois-ci, c'est pour enrichir le vocabulaire. إذن كما فكرنا في la conjugaison, فكرنا في la lecture, الآن لماذا نفكروا في le vocabulaire. Alors, pour le vocabulaire, on ne va pas remédier au vocabulaire, لأنه ما منطقية شوية, ولكن on va enrichir le vocabulaire. C'est-à-dire, عندي واحد répertoire في دماغي صغير ديال الفوكابulaire, moi je vais l'enrichir. Grâce à quoi? Grâce à des trucs, à des techniques simples, هما فيهم le jeu وفيهم يعني l'apprentissage. Alors, اليوم on va travailler sur comment enrichir le vocabulaire, ولكن cette fois-ci au niveau des يعني un petit jeu صغير فيه le pays et la nationalité. Par exemple, je suis d'origine du Maroc, donc je suis un Marocain. إذا هنا غادي ناخذوا une fiche اللي غادي نكون قطعناها من قبل وغادي نكتبوا في الفوق ديالها le pays اللي هو le Maroc. D'accord? ومن الأحسن d'accord الناس تكتبوا لو ماروك بحال هكا, من الأحسن نكتبوا لو ماروك اللي فيه دو لابرونتيساج. غادي نديرو ام majuscule, d'accord, correctement avec le mot Maroc. وغادي نعاودو نديرو تاني la Chine avec C majuscule ونديرو la France avec F majuscule. وهذا غير un petit exemple, ولكن حنا بطبيعة الحال غادي نديرو le maximum des pays possible. يعني متفقين ندير 20 30 40 50 60 etc. إذا ce petit truc غادي ينفعني ابارتيغ, نقدر نخدمو مع ابارتيغ دو تالت ابتدائي, ولكن ما فيها باس الا خدمتو حتى من الثاني. غير هو سو تروك لا فا مارشي ا ميرفي مع الدراري ديال الثالث ابتدائي. من الثالث للفوق نخدم هاد لو تروك, لان كاين دراري دابا اللي في السادس وإلي ديفيسيل باش يكون عنده لو بيي, عاد يعرف لو بيي ويعطيني كوريكتومون لو نون ديال لابيتون اللي ساكن فيه او اللي هو اوريجينير من هذاك البيي. ف ومن طبيعة الحال ما ننساوش بانه كاينين الناس اللي في التاسعه اللي هي الثالثه اعدادي, واللي في البكالوريا, واللي في الكليه اتسيتيرا. ما تنهضروش بان عندنا اون غروند ديفيكولتي في لو فرونسي, ولكن ان شاء الله غراس او يعني aux exploits والمجهودات لي زيفور اللي تتبدل الدوله وتتبدل الوزاره وتيبدلوا لي بروفيسور والاصلاحات, ان شاء الله غادي نتمكنوا باش نخرجوا واحد المواطن ان شاء الله صالح في اطار الرؤيه الاستراتيجيه 2015-2030 ان شاء الله الرحمن. الوغ فوالا غادي ناخذوا هذا لو مو. الوغ في الظهر ديالو غادي نديروا لا ريبونس. الوغ لا ريبونس غادي نديروها دو فاسون. غادي نديروا لو نون يعني au masculin, نديرو le chinois, نديرو la chinoise, comme كيما نقدرو نديرو un chinois une chinoise. D'accord? Alors, le, on dirait واحد tiré, باش نبينو à quel point راه le نقدر نعوضوه ب 1 ولا نقدر نعوضوها ب 1. اوكي؟ فوالا. علاش؟ لان لا ريبونس ديال الوليد يقدر يقول ان شينوا يقدر يقول لو شينوا. فوالا. اذا لو مو هو لا شين, في الظهر ديالو عندي لا ريبونس. انسي دو سويت.
le Maroc, la France, غندير تاني le ندير تحتها ان ندير ماروكان اوكي وندير من هنا لا اون وندير ماروكان اوكي d'accord ou plus pour rendre ma carte plus attractive زوينة ما فيها باس d'accord ندير واحد خط في الجانب دي نوتر كولور زوينة ça dépend de la carte على حساب la carte بحال دابا comme ça regardez ça devient trop joli la même chose ici d'accord voilà comme ça plus ma carte est attrayante plus le jeu تيكون زوين plus l'enfant ou là l'apprenant d'accord تعجبو الحال ok voilà alors comme ça par exemple عندي la France هنا إذا غادي نبدل la bordure وغادي نردها بالأحمر comme ça voilà comme ça mes cartes يكونوا موجودين وغادي نخدم l'enrichissement de vocabulaire grâce à ces cartes là وأنا تاني تنعاود ندير un français une française وغادي ندخل بطاقتي هنا d'accord وغادي لو جو نجي هنا ونسميه pays اوكي ندير واحد تيغي وصل با وندير ناسيوناليتي فوالا ونعاود تاني pour rendre les choses plus belles d'accord ما فيها بس ندير quelques trucs comme ça voilà mon jeu pour enrichir le vocabulaire en classe ou le professeur ça dépend يقدر غادي يقول لنا بالنسبة les élèves alors tu passes il prend une carte تيقول لنا لي le nom du pays تيقرا la France والأستاذ تيقول لي alors quelqu'un qui est d'origine de la France on l'appelle comment voilà ولا réponse تسنى la réponse واحد تيقول le واحد تيقول لا واحد تيقول un واحد تيقول une واحد يقولها لي directement français ماشي مشكل l'essentiel هو يكون عنده le nom correct من بعد ملي كان الكوريكت او لا ماشي كوريكت من بعد تنصلحوه وتنعرفوه غادي يكون لا ريبونس نتاعك غتكون هنا في اللور بحال كومسا داكور هنا ماروك اذا ماروكان ماروكان ملي غادي نكملوا هاد لو جو هذا داكور فغادي تكون هاد يعني لا بواط عندي في لو كوان ديالي في لي كوان اللي عندي في لا كلاس بالنسبه للبروفيسور بريمير ياك موجوده في الوقت ملي تيكون يعني اتولي د ليكتور ولا تتكون استراحه او لا في لو طون ديال لا كونسوليداسيون يعني نقدر نعطي هذوك البطاقات للوليدات ديالي نفرقهم عليهم وغادي كل واحد يقرا البطاقه ويقرا اللور اشنو اتسيتيرا هاد يعني هاد لو بيي مع لي نون كي كوريسبون celui qui est originaire de ce pays ou ainsi de suite ou تيمروا هذاك le vocabulaire entre eux ou تيولي عندي un enrichissement de vocabulaire ou le même truc نقدروا نديروه pour autre chose ياك اي يعني نفس الفكره غادي نعموها بالنسبه لدوطخ تيم وماشي مشكل نقدر يعني دي سيونس افونيغ نتناولوا ان اوتر تيم
avec toujours le truc là, ou nous nzidou le degré de le jeu selon le niveau des élèves. Alors, sur ce point, cette idée peut rendre utile, peut être utile aux enfants, aux apprenants et aux professeurs aussi, et à tout intéressé. Alors, sur ce point, je vous dis au revoir et à une autre séance, Inch'Allah, avec une autre idée, Inch'Allah.